أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين. بے شک کہ اللہ ءَ گچین کتگ آدم و نوح و ابراہیم ءِ لوگ ءِ مردم و عمران ءِ لوگ ءِ مردم چہ دراہیں جہان ءَ۔ ذرية بعضها من بعض والله سميع عليم۔ کہ آ یک دگرے چک نماسگ بتگنت و اللہ جوانیں اشکنوک و زانوکے۔ إذ قالت امرأة عمران رب إني نذرت لك ما في بطني محررا فتقبل مني إنك أنت السميع العليم۔ وہدے کہ گوشت عمران ءِ لوگ بانک ءَ کہ اے منی پروردگار، من قول و قرار کتگ پہ تو، آ چک ءَ کہ منی لاپا انت، پہ تئی نام ءَ آزاد انت۔ نی تو اے قبول بکن چہ منی نیمگ ءَ، بے شک کہ تو وت ئے جوانیں اشکنوک و زانوک۔ فلما وضعتها قالت رب إني وضعتها أنثى والله أعلم بما وضعت وليس الذكر كالأنثى وإني سميتها مريم وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم۔ نی وہدے کہ چلگ بیت، گوشتی کہ اے منی پروردگار، من و چلگ بتاں پہ جنیں چکے سرا، و اللہ جوانتر زانت ہر چکے کہ آئی ءَ آورتگ ءَ، و نہ انت مردیں چک جنین چکے پیما۔ گوستگیں نبیانی شریعت ءِ تہا عبادت ءِ یک رہبندے ہمے بتگ کہ آیاں چہ وتی چکاں یکے پہ اللہ ءَ نامینتگ و چہ آئی ءَ دنیا ءِ کارش نہ گپتگ۔ مریم علیہ السلام ءِ مات ءَ وتی لاپ پری ءِ وہد ءَ ہمے مراد منت کہ آئی ءَ بیت المقدس ءِ خدمت و نگہوانی واسطہ قربان کناں۔ وہدے کہ اے چک جنکے بیت، گڑا آ دل و بددل بیت کہ اے و خدمت کت نہ کن، بلے اللہ پاک ءَ اے نیک نیتی سبب ءَ اے جنیں آدم ءِ تہا آ دراہیں برکت و بود مان کتاں کہ بیت المقدس ءِ نگہداری ءَ کت بکن۔ عمران ءِ جنین ءِ نام حنا بنت فاقود بتگ و اے پت ءِ نام ماثان بتگ۔ فتح القدیر۔ و من آئی ءَ مریم ءِ نام پر کتگ۔ مریم ءِ معنی آنی زبان ءَ اللہ ءِ دین ءِ خدمت کنوک انت، پمشا آئی ءِ نام پر بندگ بتہ۔ و من آئی ءَ تئی باہوٹ کناں و آئی چک و نماسگاں چہ مردودیں شیطان ءَ۔ پمشا حدیث ءَ کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت، ہچ چکے نیست کہ آ ودی بیت، یعنی پیداک بیت، بلے شیطان آئی ءَ چنڈک پاچی، گڑا آ کوکار کنت بغیر مریم ءَ، مریم و آئی چک ءَ کہ آ شیطان ءَ کار نہ داشتگ انت۔ صحیح بخاری۔ فتقبلها ربها بقبول حسن وأنبتها نباتا حسنا وكفلها زكريا. كلما دخل عليها زكريا المحراب وجد عندها رزقا. قال يا مريم أنى لك هذا؟ قالت هو من عند الله، إن الله يرزق من يشاء بغير حساب. نی قبول کت آئی پروردگار ءَ وشیں قبول کنگے، رودینتے جوانیں رودینگے۔ بزاں اللہ ءَ نیکانی راہ ءَ برت و اے رودینگ ءِ بندوبست اللہ ءَ باز جوانیں وڑے ءَ کو و سپرد کت زکریا علیہ السلام ءَ۔ چو کہ مریم علیہ السلام ءِ پت آئی ودی بیگ ءِ وہدا بیران بیت، پیدا بیگ ءِ وہدا بیران بیت، گڑا اللہ ءَ رودینگ ءِ ذمہ داری زکریا علیہ السلام ءَ دات کہ آئی لوگی مریم ءِ تری ءَ۔ ہمے کہ اتک آئی جاگہ ءَ زکریا علیہ السلام ماں حجرہ ءِ تہا دیتے کہ آئی گورا چیزے ورگ۔ گوشتے کہ او مریم، اے پہ تو چہ کجا گوں اتکگاں؟ آئی ءَ گوشت کہ اے چہ اللہ ءِ گورا اتکگاں۔ بزاں سردی ءِ موسم ءَ آئی گورا گرمی ءِ نیوگ گندگ بتا و گرمی ءِ موسم ءَ سردی ءِ نیوگ گندگ بتا۔ حافظ ابن کثیر گوشی کہ اے آیت ہمے نیمگ ءَ رہشونی کنت کہ ولیاں کرامت ہست۔ شیخ الاسلام ابن تیمیہ رحمہ اللہ بیان فرمائنی، ومن اصول اہل السنة والجماعة التصدیق بکرامات الاولیاء، بزاں چہ اہل سنہ والجماعت ءِ اصولاں یکے ولی و بزرگانی کراماتانی منگیں۔ دلگوش، زانگ لوٹیت کہ مرچاں ولیانی کرامت ءِ نام ءَ ہزاراں وڑ وڑیں دروگ بندگ بی۔ اے بابت ءَ چیزے ہبر دل ءَ نندارینگ لوٹی۔ ہما کار کہ خلاف عادتیں و آ چہ انسان ءِ وس و دست ءَ ڈنی چیزے گندگ و مارگ بی و چہ اللہ ءِ سرا ایمان آروکیں پہ دلیں موحد و سنت ءِ پہ دلیں تابعدار ءِ دست ءَ ظاہر بی، آ کرامات گوشگ بی۔ بلے المی انت کہ آ پہ سند صحیح ثابت بہ بی۔ اللہ ءِ ہر پہ دلیں تابعدار و چہ آئی ترسوک اللہ ءِ ولی ایں۔ قرآن پاک ءِ تہا اللہ بیان فرمائنی کہ اللہ ءِ ولی ہما انت کہ نہ آیانی سرا ترس ہست و نہ کہ آ گمیگ بنت و ہما انت کہ آیاں ایمان آورتگ و پہریزگار بتگاں۔ البتہ آیانی تہا درجہ ہست۔ دومی ہبر اش انت کہ ولی بیگ ءِ واسطہ المی نہ انت کہ مردم ءَ کرامات بہ بی۔ سیمی ہبر اش انت کہ کرامت انسان ءِ دستی چیزے نہ اے، ہر وہدہ کہ بلوٹیت آئی ءَ پہ وتا ظاہر بکن، بلکہ اللہ ءِ مرضی انت کجام وہدہ کہ بلوٹی آئی ءَ پہ وتی بندہ ءَ ظاہر بکن۔ مشرک و بدعتی ءِ دستا کرامات ظاہر بیت نہ کن، بلے آ چہ شیطانانی و جنانی کمکا پہ شرکی و کفری دماں و پہ سحر و ساحری و چم بندکائی ءَ لہتے انچیں کار کنت کہ آ خلاف عادتاں، بزاں عام انسان آہاں کت نہ کن و مردم اشاں کرامات سمجھاں، زاننت و حیال کناں۔ اے پیمیں مردماں ولی زانگ و حیال کنگ بلاہیں ترسناکیں چیزے و ولی معصوم نہ انت، چہ آیاں ہم غلطی بی، آیانی ہبر و عمل شریعت و دین گوشگ نہ بنت، بلکہ آیانی ہر عملے کہ قرآن و حدیث خلاف رد کنگ بی و زیرگ نہ بی۔ بے شک کہ اللہ روزی دنت ہر کسا کہ بلوٹیت بے حساب و دادا۔